السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اس ویڈیو میں ہم سورہ آل عمران کا رکوع نمبر 11 یعنی چوتھے سپارے کا رکوع نمبر 2 تجوید کے ساتھ پڑھنا شروع کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الذین، لام کو باریک پڑھنا ہے، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، قاف بھی موٹا ہے اور اللہ کا لام بھی موٹا پڑھنا ہے۔ آمنوا اتقوا اللہ حق تقاتہ فلا تموتن الا وانتم مسلمون، واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا، واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها، كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون، ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنکر۔ یہاں پہ اگر را پہ وقف کریں گے تو را کو ساکن پڑھتے ہوئے موٹا پڑھیں گے، ویسے را باریک ہے اگر وقف نہیں کرنا تو۔ وَأُولَئِکَ هُمُ الْمُفْلِحُونَ، وَلَا تَكُونُوا كَالَّذِينَ تَفَرَّقُوا وَاخْتَلَفُوا مِن بَعْدِ مَا جَاءَهُمُ الْبَيِّنَاتُ، وَأُولَئِکَ لَهُمْ عَذَابٌ عَظِيمٌ۔ یوم تبیض وجوہ وتسود وجوہ، فأما الذین اسودت وجوہہم اکفرتم بعد ایمانکم فذوقوا العذاب بما کنتم تکفرون، وَأَمَّا الَّذِينَ ابْيَضَّتْ وُجُوهُهُمْ فَفِي رَحْمَةِ اللَّهِ، یہاں پہ اللہ کا نام باریک پڑھیں گے، هُمْ فِيهَا خَالِدُونَ، تِلْكَ آیَاتُ اللَّهِ، اللہ کا نام موٹا پڑھیں گے، تو اللَّهِ نَتْلُوهَا عَلَيْكَ بِالْحَقِّ وَمَا اللَّهُ يُرِيدُ ظُلْمًا لِلْعَالَمِينَ، ظُلْمًا لِلْعَالَمِينَ، وَلِلَّهِ، یہاں پہ بھی اللہ کلام باریک پڑھیں گے، وَلِلَّهِ مَا فِي السَّمَاوَاتِ وَمَا فِي الْأَرْضِ، وَإِلَى اللَّهِ، پہلا لام باریک ہے دوسرے کو موٹا پڑھنا ہے، وَإِلَى اللَّهِ تُرْجَعُ الْأُمُورُ۔ پھر سے دیکھیں، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون، واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا،
واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون ولتكن منكم أمة يدعون يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون ولا تكونوا كالذين تفرقوا واختلفوا من بعد ما جاءهم البينات وأولئك لهم عذاب عظيم يوم تبيض وجوه وتسود وجوه فأما الذين اسودت وجوههم أكفرتم بعد إيمانكم فذوقوا العذاب بما كنتم تكفرون وأما الذين ابيضت وجوههم ففي رحمة الله هم فيها خالدون تلك آيات الله نتلوها عليك بالحق وما الله يريد ظلما للعالمين ولله ما في السماوات وما في الأرض وإلى الله ترجع الأمور صدق الله العظيم.